ڈپٹی اسپیکر بلوچستان اسمبلی سردار بابر موسی خیل ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی دیوان، اپوزیشن باسک ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ معاملہ ءَ اسمبلی ءَ آرگ بہ بیت۔ کابینہ ءِ دیوان ءَ پد فنڈانی منظوری دئیگ بیت۔ کابینہ ءِ دیوان ءِ قیام 3 تاریخ ءَ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ جیڑہ درستانی دیما ایر کتگ۔ بلوچستان ءِ درستیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ جہد کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ بازیں معاملہ ءَ ما وت چارگ ءَ ایں۔ شنگکاری بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مریم نواز ءَ سرکار ءِ روگ ءِ تاریخ داتگ، آئی ءِ گپانی سرا چک ہم کند انت۔ چیئرمین نیب ءَ آمید گسی ترمیم ءِ سرا اپوزیشن ءَ گوں شور ءُ سلاہ المی ایں۔ اپوزیشن مئے سرپد سرکار زوت ہلاس بیت، بلے چش نہ انت۔ اپوزیشن لیڈر ءَ سرکار ءِ دور دیگ ءِ چکر ءَ 3 سال گوازینتگ۔ اپوزیشن سرکار ءِ دور دیگ ءِ واب ءَ دیم ءِ 5 سال ءَ ہم گوازینیت۔ توانائی ءِ بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ زمستان ءَ کراچی ءَ گیس ءِ جیڑہ ودی بیت، زمستان ءَ 1900 انڈسٹریاں گیس دارگ بوتگ، بلے اے سال ءَ آمید گس ءَ اسٹے آرڈر داتگ۔ امید انت کہ اے بابت ءَ سندھ ہائی کورٹ ءَ جوانیں فیصلہ ءَ داں۔ جہد کنگ ءَ ایں کہ لوگ ءَ گیس دئیگ بہ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ زی کراچی ءَ کمپنی ءِ گورا دزی ءِ ڈونگی نہ بوتگ، بلکیں ناشرکاری ءِ ویلے بوتگ۔ ایشی ءَ چہ اے سگنل رستگ کہ اسلام آباد ءَ ناشرکاری ءِ ویل بندات بوتگ انت۔ مستونگ ءَ مزن دگ ءِ سرا لکپاس ءَ نوشکی موڑ ءَ چہ خضدار ءَ کوئٹہ ءَ روکیں کارگاڑی تیز رفتار ءِ سبب ءَ ویل ءِ آماچ۔ ویل ءَ ایگریکلچر افسر یونس بیران، خضدار ءِ جاہمنندیں پیسریگیں زکات افسر عبدالحمید کرد بیران۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ نون لیگ ءِ چار باسکانی ڈیل ءِ دروگیں ہال شنگ کنگ بوھگ ءَ انت۔ ڈیل ءِ گپ کنوک ءِ مول مراد ہم شری ءَ سرپد انت۔ وزیرانی بیان ءَ ہمے پدر انت کہ آہانی نوں وھد ہلاس بوتگ، ہما آمید گس ءِ ثبوت لوٹتگ، نیب بہانہ کنگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سی ای سی ءَ فیصلہ کتگ کہ ما 27 فروری ءَ سرکار ءِ ہلاف ءَ درکپیں۔ سرکار ءَ عوامی دشمن منی بجٹ پہ زور پاس کنائینتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما ایوان ءِ تہا ءُ ڈن ءَ منی بجٹ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ مئے گوما وعدہ کنگ بوتگ ات کہ لہتے چیزانی سرا ٹیکس جنگ نہ بیت، آ وعدہ ہم دروگ بوتگ۔ تیوگیں ملک ءَ اومیکرون ءِ کیسانی گیشی ءَ پد وانگجاہ ءَ ہفتگے 3 روچ ءَ پچ کنگ ءِ تجویز دیما اتکگ۔ این سی او سی ءِ دومی دیوان بوتگ ءُ اے درگت ءَ وانگجاہانی جاورانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ نوکیں بندشانی بابت ءَ تجویزانی سرا چار ءُ ٹپاس۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ ایس او پیز ءِ سرا عمل درآمد کنگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ اگاں ایس او پیز ءِ سرا عمل درآمد کنگ نہ بیت، اسکول سیل کنگ باں۔ گورنمنٹ ہائر سیکنڈری اسکول پسنی ءَ شش نودربر ءَ کرونا وائرس ءِ تصدیق۔ اسپتال بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ 75 نودربرانی کرونا ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ ایشانی تہا شش نودربرانی کرونا وائرس ءِ ٹیسٹ مثبت اتکگ۔ اسکول ءِ 10می کلاس ءِ چار، 9می جماعت ءِ دو نودربران ءَ کرونا بوتگ۔ سبی ءِ دمگ پہرو کنڑی ءُ مشکاف ریلوے اسٹیشن ءِ نیام ءَ ٹنل نمبر 6 ءَ تراک۔ تراک ءَ شش مسافر کمیں ٹپی۔ تراک ءِ سوب ءَ کوئٹہ ءَ پشاور روکیں جعفر ایکسپریس ءِ سئے بوگی ءَ تاوان بار بوتگ انت۔ تراک ءَ ٹرین ءِ دیمی ءُ نیمگ ءَ تاوان رستگ۔ تراک ءِ سبب ءَ ریلوے ٹریک ءَ ہم تاوان بار بوتگ ءُ ہال رسگ ءَ پد کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ بانی رکن اکبر ایس بابر ءَ گوشتگ کہ مروچی مئے حق ءِ فیصلہ بوتگ، بالآخر مئے جہدانی آسر دیما پیداک ءَ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ اسکروٹنی کمیٹی رپورٹ ءَ یک بارے ہم چیر اندر ایر کنگ نہ بیت۔ تیوگیں ریکارڈ غیر قانونی وڑا چیر اندر ایر کنگ بوگ ءَ۔ اسکروٹنی کمیٹی ءَ رپورٹ ءَ منتگ کہ مئے گورا اے ریکارڈ نیست انت۔ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ کچ گیش بوان انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 9.45 درسد انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ 10 مردم بیران بوتگ ءُ 5034 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29029 ءَ سر۔ کراچی شہر ءَ 2754 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح 38.79 درسد۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ کرونا وائرس ءِ 7099 ٹیسٹ کنگ بوتگ انت، 2754 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ حیدرآباد ءَ کرونا وائرس ءِ شرح 14 درسد ءَ سر۔ الیکشن کمیشن ءَ پاکستان پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ ہلاف ءَ اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ ءَ 10 روچانی تہا پیش کنگ ءِ فرمان۔ الیکشن کمیشن ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ اسکروٹنی کمیٹی ءَ وتی کار سرجم کنگ ءَ فرخ حبیب پی ٹی I funding case ءَ فریق نہ انت، آ جتائیں درخواستے بہ دنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ کرپشن ءُ لٹ ءُ پل کنوکیں سرکار ءِ کرسیانی سرا نشتگ اَنت۔ عمران خان ءَ در ملک ءَ دو کمپنی جوڑ کتگ، بے نامیں درخواستانی سرا کیس جوڑ کنگ باں، مئے سرا تنیگت ءَ ہچ بہتام ثابت نہ بوتگ، نیب ءَ پسہ دئیگی کہ نیب ءِ احتساب کنگ بیت۔ شنگکاری مملکت ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ وتی درستیں اکاؤنٹانی حساب داتگ، یک یک کلدار ءِ ریکارڈ موجود اِنت۔ رپورٹ ءَ کجا نبشتہ اِنت کہ ہندوستان ءُ اسرائیل ءِ فنڈ اتکگ؟ نون لیگ برطانیہ ءِ پبلک لمیٹڈ کمپنی ءِ بستار ءَ رجسٹرڈ اِنت۔ الیکشن کمیشن سپریم کورٹ ءِ فرمان ءَ پد پلگاریں وڑے سیاسی گلانی اکاؤنٹس ءِ اسکروٹنی بہ کنت۔